Saarimul Battaar kitaaba Saarimul Battaar irraa qabxiilee ijoo ijoo isinii dhiheessina. Siirii wanni jedhan maali? Budaanoo maali? Ijji namaa maali? Dhugumaan laata nama miidhuu dandeessi? Namni godhu san Rabbi biratti hangam takka jibbama laata? Akkam ofirraa dhorkuu dandeenya hoo? Akkam ofirraa ittisuu dandeenya hoo? Waan jettuu fi qabxiilee adda addaa kitaaba kana keessatti kan wajjin ilaallu taate wajji turaa isiniin jenna. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا الدين القويم والصراط المستقيم، والصلاة والسلام على محمد الأمين، وبعد. وبلينك يا أخي سلامة أرنتنا كتاب خينا صارم البتار في التصدي للسهرة الأشرار. كتاب خينا ردي وهي إجا قراءة درسي أرنتنا درسي صدمي فيه تربة فارة. درسي صدمي تربة فارة أرنتنا خيست ونورنو الفرق بين العين والحسد. إجا فيه حسدي yookaan waanyoo garaagarummaan isaanii maali waan jedhu laalla. Jarri kun lamaan hariiroo waliin qabani ijaa fi waanyituun hariiroo jira. Garaagarummaan isaanii hoo maali waan jedhu laalla. Akka darsii dabarte keessa barannetti namni tokko waan tokko laalee ijji isaa miidhaa kan qabdu yoo taate, ijji isaa hawaa miitu yoo taate, xiyyi ija garaagarummaa qaba. Irri hedduun namaa ijji isaa waan balleessiti jechuun haa ta'u garuu haalaan sadarkaa budaa jedhamtutti dhayinaa wooma san dha gooteetuma balleessitu jira. Darajaan ijaa xiyyi isii wallaba. Kan isin himeen ture amma dura goon isin barsiisu. Akkanumatti horii ilaalee sangaa tokko ilaalee awoo kana silaa nyaatanii jee akkanuma ilaalee horii isa kufee horiin sun nyaadhamu jira. Ka gaala dhaabbatu akkanuma ilaalee kuffisu jira. Ka gaara gubbaa nama dhaabbatu gaara gubbaa konkolaachisee lafa kuffisu jira. Ka makiinaan si dhoysisu jira. Ijji namaa hamtuudha jechuudha. Waan adda addaati jechuudha. Histiin hidhaa fi ija garaagarummaan isaanii maali? Budaadhaa fi waanyitu garaagarummaan isaanii maali waan jiru laallarra. Alhisdu caamma min alaayan. Hisdiin irra guddoodha. Haasidummaan yookaan waanyitummaan irra guddoodha. Sadarkaa budaa ta'uurra. Ijji sadarkaa ijji waa balleessuurra guddaadha. Fal'aayinu haasidun khaas. Haasinni budaa خبطاتين خبط إيرانم عداتين. فكل عين حاسد. شفتم ما نما يجاوب اللي يسوتو حاسدها. شفتم ما عين نمني يجاوب عليه وابل يسوتو حاسد. وليس كل حاسد عينا. حاسدني هندمو بدارامتي. نمني حاسد يخانو وأنيتو تهي خبدان تهين خا يجاوب بل يسنه يخاو خا يجاوب وننقول جرا. ولذلك جاء ذكر الاستعاذة في سورة الفلق من الحاسد تنافي حاسد الرامة قنفته. مالف جنان حاسدات الرعامي لجو. حاسدات الرعامي حاسدني وعلامة في كيسا قبا ور إجالالي ولا قريبا ليسو دندوفي ور إجان قرون دنديني سني قبا ور إجساني انقوني سني جرا سنيفو حاسدني إسان لتشوف كيسا قبا يجو. جرى لتشوف كيسا وان قبو بججة ربي ولمانو إسان قرآن ما سرت سي أجايبته. قرآن إيجاز القرآن جاني وان سجى برا أسر ولا رد بكتنا لمان. حاسد مرة ما جنفته حاسد مرة ما جنفته چون إجان قابل لسر رئيس ما جنفته چون. خنا في نبي صلوات ربي وسلامه عليه يروح الدور ما جنفتات رنجتشون. ولذلك جاء ذكر الاستعاذة في سورة الفلق من حاسد إذا استعاذ المسلم من شر الحاسد دخل فيه الآية. يو حاسد الرامة جنفته يا ربي نما هستينا يادو نما وانيتو الرئيس ما جنفته يو جته إجان وابل ليس الرئيس ما جنفته جرته جتشور. وهذا من شمول القرآن وإيجازه وبلاغته. قرآن هنگم تكوا ولك أبو دندافي دنديتي قرآن سيا غرسيسخون. الازديات عن الحقد والبغض وتمني زوال النعمة. غراغرمان حاسدا في عائلة جتشورا. إجواب الله سورة وخانو بدارا غراغرمان ثاني ما لوان جو الازديات عن الحقد. هزدين يخاو عنيمان مال الرادفتي جبن سرادفتي نما سن جبو قبين يني قبو سن ما قبات هداف جبو وتمني زوال النعمة قبين يني قبو سن مخينا ساكا دراي جبت من ساكا غبتو هوري ساكا دبمو فيتا تن حاسدو ما چون تن اكنم جيسن لفا قبت خوف اكنم جيسن ماراتو دبم يوخا خانا فرودا bareedinni isaa kan raabatu yoo bareedaa ta'e kana fedhuudha. Haasida jechuun kana duba. أما العين فيكون سببها الإيجاب والاستعظام والاستحسان. إجمو بدون أمو عاسد يجون خا نيمان تسنى كسر عديم تفر بدا يجون أمو واسا وين مو بريد جيت ملالة بريد المسيس اللالة سبب سنف جوني سنبدو خانمو بدا جانين إجسا إجا بدارات يجو والاستعظام والاستحسان وين ما بريد وين ما قدرت أنتي ويا كسر ما تادي وأنت ما جبات جي إلا لا وانسان لا لما إجسا جلا ميدان سنتيدو وانسون بكساني بدي إنه يروى تنخيست هستي في اللي تقول أبو دندا لا جرا ما ساني إنه وانسان كبدو في اللي متي خياته وين ما بريد جي لا لو ساسني في إجسا أچما ويقفتي وابليستي غراغرمان إساني خانة. الحزب ولين يشتركان في أثر حيث يسببان الضرر للمعين والمحسود. إجافي يخاو بدافي وانيمان وجي ولي سايبا لكني وانسان ولين بليسو يرو غري ولين جران جچور. ويختلفان في المصدر بكر رفن الرو واللبن غرو برقا إساني الرو واللبن. فمصدر الحزب تحرق القلب حستين وخوانيمان قبتين سقلبي الرغا كم إنهم نسونا كذا يتي قلبين تسي قبته الراي وخو قلبين نما وانيتو سني قبته الراي كم تخين أنوانا كسي أركتين نركتا أكم خين أنوانا كسين كم نني كباتا أكم نرى بريتا أكم نرى كستا أكم ريفنسا ديرانا ركباتا أكم ريفنسا غير لوچار أكم ماري ماريتا نجرامي تيغا أكم إلمان نساء إلمان غير بريدا وهم الددات الراخن خي خوني قبتين سقلبي خيسة جرساني راي خاتي وانيمان إجيهو ما رها خاتي. واستكثار النعمة على المحسود وتمني زوال النعمة جن. أما العين فمصدره انقضاء النظر العين إجمع واسن ربور جواس ربوته ونسن تبريدور أچو مراي مصدرا قبض فقد المحسود ويصيب من لا يحسده من الجماد أو الحيوان أو الزرع أو المال وربما أصابت عينه نفسه. إجي حاسدون ما رافي مثل ردو ويونسن ما بريد جي واسل لاله إجو مساسا جل ميدان سنتي يروخنا هريب بدا قبينيا بدا أوروب بدا واحد بليسا ديمتي جسا ميدا يدو جيسا ديمتي آي نمي بودا جانين كون وخنا تيادتي متي وينو بريد نما لالتي إجو مساسا جل ونسن بدي ويلالا إجو مساسا جل ونسن بدي واسن تيادتي متي ولا بليسا أوروتا بليسا وان سلافي تفيد مله بليسا إنما دبري جانا يوني وي ميله يهون وبريد جي ميله فلا چما ميله فان رمرم هاركو مساخن او يرك وي ريفيز ينو بريد جي لا ريفيز راجو رادم حتى هنگا if لا لي if ميدو تكتي يچو اي نمني جاني نكنا حاسني وانيتون نمني if ني وانياره وانيتو في بدايو ولك اندو تدچ بليستي وان سني بليس لفرا خنف adda addummaa qaban jechuu waanyituun yeroo garii tabudaan ta'in illee ni jirti ijjisii waa takka hin balleessine garuu ifuma isaatiif mana taa'ee gubataa oola garuu ijjisaa uumaan balleessitu ni jira akkasii waanyituu ta'ee ijjisaa budaa taanaan adagaa qaba jechuu hedduu rakkoo guddaa qaba jechuu. Abtiin afraffaadha alxaasidu يمكن أن يحسد في الأمر المتوقع قبل وقوعه بينما العين لا يعين إلا الموجود بالفعل. waanyituun waan hin dhufinillee waanyuu dandeessi waan hin jirrellee fakkeenyaaf yoo rabbi jee abaluu boota akkanaa bitachuu deema yoo jaan yookaanuu abaluu intala abaluu fuudhuu deema yoo jaan akkami intala san fuudha je'ee waanya waan hin argamin irrattillee waanyuun ni danda'ama garuu budaan wooma argame irratti malee hin dandeessu. Budaan wooma argame irratti waan argame irratti hoggaa jennu wooma ijaan hoggaa sana achi ilaalee harka san balleessa malee waan hin dhufin hin danda'u jechuudha. لا يحسد الإنسان نفسه ولا ماله ولكن قد يعينها. Horii fi hasidummaatti iyyaatu. Akkamittiin qabeenya dilaa kana harkadha jee namni fassatu hin jiru. Namni if waanyu hin jiru. Akkamittiin ilmoo bareedduu kana harkadha jee namni if waanyu hin jiru. Akkamittiin re'ee babbareedduu kana horii babbareedaa kana harkadha jee namni if waanyu hin jiru. Namni ifassatu hin jiru. Garuu ija budaatti ta'uu ifuma isaatti horii isaa balleessuu ni danda'a ijaan laalee. Waasa ajaa'iba irraa duba ijji. لا يقع الحسد إلا من نفس خبيثة حقيدة. Hisdiin nama fokkotaa haasidum namni haaside jedhaniin nama akkamni beektaa namni waanyituun. Oromoon osuma waanyu waanyu horu horaa jettime waanyituun qalbii fokkottuu hamtuu tarabbii illee jibbu tanamni illee jibburraa argamti. Walaakin lee nu qaxxaqamu min rajulin saalih. Garuu ijji budummaan nama gaariirraa illee argamuu dandeessi. Nama gaarii takka qalbiin isaa saafiidha. Kanarraa illee qaddarummaan godhee ija isaa san jala waa balleessiti ijji isaa sanirraa illee argamuu dandeessi. Hoggaa waan takka jaallatee waanuma bareeddi ijee ilaalee خلاص ونسن بدي سنرى لك كم دنديس. كما حدث من عامر بن ربيعة عندما أصاب سهل بن حنيف بعين برغم أن عامرا رضي الله عنه من السابقين إلى الإسلام بل ومن أهل البدر. وانسجا بر عامر بن ربيعة سهل بن حنيف قربا جانين تكو كانوا جلالي قربا لفديتو كانوا وهي قربا قامني سالما بريد جلالي قربا لفدي نبي ربي صلى الله عليه وسلم غزيني في دغه دقدا قام جين عامر ما كان فودي عامر كن سنو صحابته خيسا ور غرغدا راي اجي ساوا بلسته يا ديتي متي harkaa fi miilaa fi kana diddigachiisee bishaan sanii dhaqee irraa dhiqan fayyidu. Hanga hangana ga'u takkatti ijji nama gaggaarii irraa illee argamte jechuudha. وممن فرق بين الحسد والعين ابن الجوزي وابن القيم وابن الحجر والنواوي وغيرهم رحمهم الله جميعا. وري جدو حسدي في إجاتنا الدباسة ابن الحجر الدباسة نجي ابن القيم ابن الجوزي إمام النووي نمن هدو الدباسة. ويستحب للمسلم إذا رأى شيئا فعجبه أن يبرك عليه. نمن تكو يوقع أركوا ونتكو إستولت اللهم بارك فيها جو يا ربي بركة يسقول ما شاء الله بارك الله فيها جو، بمعنى أن يدعو بالبركة بركة خلته سواء كان هذا الشيء له أو لغيره. ونني جلالة سبريدسن تياتات تنوى براتات ما شاء الله تبارك الله ما شاء الله يتجو جلالة بارك الله ربي بركة خيستها قول جوتو الرافلة تمجان الرهدوم من ما شاء الله جو أجرتا جروس ما شاء الله بارك الله تناتو ربي بركة خيستها قول تناتو الرا جبدور. لقول النبي صلى الله عليه وسلم في حديث سهل بن حنيف على باركت عليه ما لف بركة رتين قرن بارك الله ما لف إنجين وقا جلالته سبريدسن ما شاء الله تبارك الله يوخانو بارك الله ما نجين جاء النبي صلوات ربي وسلامه عليه. ايه الدعوة البركة لأن هذا الدعاء يمنع بتأثير العين. يوني في وقا سلالته بارك الله جته إجسن أكون نسون بلي سنة أكيد جته سوان سنة مينه وانتكو قصتل تبارك الله وقا ونسون إجمي دون ديسو وجان جتشون على باركت نبي ونجوف ما بركة رتين قولي ونجوف تنافيتشون خناف إن شاء الله عرنتنا ولا ما أدبا فنجرة حاسد يجون مالي بودا يجون مالي وانجو أدبا فنجرة غراغرم من ساني مال يو ولين دفن نمو تقريوت إسالة جوتو حاسدون ما في بدون ما نزرانا ندو أدقا كابو في بودا تهو نمو غاري راهل ليرو غاري كاركمو أبجيسون ردوسا خايفين بيخن تهو في fittin beeyne gizee garii ta'uunis ni jira. Nama gaggaarii amallee isaatiif wanni hundi gaarii irraa ijji akka argamtuudha. Rabbi ija teenyaaf waa hundaa'u balaa adda addaas rabbi nurraa haa qabu. Ija namaatis nurraa isaa qabu. Ija teenyas namarraa haa qabu. Nagaan naaf tura. Assalaamu alaikum warahmatullaahi wabarakaatu.